السلام علیکم معزز سامعین، آج ہم آپ کو دعائے قدح معظم پڑھائیں گے اور سکھائیں گے۔ معزز سامعین، آپ دعائے قدح معظم کے فضیلت اور اس کی برکت اور اس کے جو شان و شوکت ہے، اس پر آپ نظر ڈالیں، آپ حیران ہو جائیں گے۔ اگر آپ خود نہیں پڑھ سکتے ہیں تو آپ اس کو ضرور سنیں اور اس کو گھر میں چلائیں، دکان میں چلائیں، اور اگر آپ دفتر میں ہے، گاڑی میں ہے، آپ اس کو سنیں اور چلائیں۔ معزز سامعین، اگر آپ نہیں پڑھ سکتے ہیں تو آپ اس کی ترجمہ پر ضرور غور فرمائیں اور اس کی مختصر سی فضیلت ہم آپ کو بتائیں گے۔ دعائے قدح معظم قرآنی اور روحانی مناجات کا مجموعہ ہے۔ یہ دعا بے پناہ فیوز و برکات کی حامل ہے، اس وجہ سے بے شمار عرفاء اور صلحاء کے معمول میں رہے ہیں، جس کی بنا پر انہیں قرب الہی میسر ہوا۔ اس دعا کے پڑھنے کا بے پناہ اجر و ثواب ہے۔ جو شخص روزانہ اس سے ایک مرتبہ پڑھے گا، اس کے ہر کام میں خیر و برکت پیدا ہوگی۔ اگر کوئی شخص اس دعا کو روزانہ نہ پڑھ سکتا ہو تو اس سے چاہیے گاہے بگاہے جب موقع ملے تو اسے پڑھ لے، انشاءاللہ اس کا خاتمہ بالایمان ہوگا۔ اور جو شخص روزانہ اس سے ایک مرتبہ پڑھے وہ عالم برزخ میں عذاب قبر سے محفوظ رہے گا، اس کی قبر کو کشادہ و روشن کر دیا جائے گا، یوم آخرت میں بلا حساب بخشا جائے گا۔ غرض یہ کہ آخرت کی ہر منزل میں اسے راحت اور عزت ملے گی۔ اس دعا کو پڑھنا بیماری کی شفا یابی کے لیے بہت اکثیر ہے، اور اسے پڑھنے والا جن، بھوت، بلا، جادو، ٹونا سے محفوظ رہے گا۔ دعائے قدح معظم یہ ہے۔ معزز سامعین، آپ دعا کی ترجمہ پر بھی غور فرمائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ رب الآخرة والأولى الذي لا غاية له ولا منتهى له في السماوات العلى، الرحمن على العرش استوى، له ما في السماوات وما في الأرض وما بينهما وما تحت الثرى، وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى، الله لا إله إلا هو له الأسماء الحسنى، الله عظيم العظماء دائم النعماء قاهر الأعداء، الرحمن العاطف على خلقه برزقه، المعروف بلطفه، العادل في حكمه، العالم في ملكه، رحيما بخلقه، رحيم الرحماء، عليم العلماء، بصير البصراء، باعث الأنبياء، صاحب الأولياء، سبحانه قادر على ما يشاء قدير، سبحان الملك الحميد ذي العرش المجيد، فعال لما يريد، رب الأرباب ومسبب الأسباب، وسابق الأسباق، ورازق الأرزاق، وخالق الخلائق، وقادر المقدور، وقاهر المقهور، وعادل في يوم الحشر والنشور، إله العالمين، جامع الناس يوم الواقعة، ربنا غفور رحيم، حليم شكور، الأول القديم، خالق العرش العظيم والسماوات والأرضين، وهو السميع العليم، قابل التوبة، شكور حليم غفور رحيم، والحمد لله رب العرش العظيم، هو الأول والآخر والظاهر والباطن والدائم الرازق للخلائق والبهائم،
صاحب العطايا ودافع البلايا، يا من يشفي السقيم ويغفر الخاطئين ويبوء النادمين ويعفو الظالمين ويحب الصالحين وينجي المغمومين وينذر المنذرين ويستر المذنبين ويؤمن الخائفين. سبحانك سبحانك لا إله إلا أنت الكريم المعبود، كثير العطايا وغافر الخطايا، يا ساتر العيوب، شكور رحيم عالم ما في الصدور، منبت الزروع والأشجار ومدبر الليل والنهار، فالق الحبوب خالق السماوات والأرض، غني عن الخلائق قاسم الأرزاق، علام الغيوب مذهب الهموم، أنت الذي سجد لك سواد الليل ونور النهار، وضوء القمر وشعاع الشمس ودبي الماء وخفيق الشجر. إلهي أنت الذي ليس كمثله شيء وهو على كل شيء قدير، وأنت الذي تعلم السر والإعلان وما في القلوب. إلهي أنت الذي تعفو عن المعاصي بعد أن نغرق في الذنوب। या इलाही तू उन गुनाहों को जिसमें हम फंसे हों माफ़ कर देता है। इलाही इलाही अंतल्लज़ी क़ुल्त ला तक़नतू मिन रहमतिल्लाह। आप इसकी तर्जुमा पर ज़रूर गौर फरमाए, आप हैरान हो जाएंगे। इन्नल्लाह यग़फ़िरुज़्ज़ुनूब जमीआ इन्नहु हुवल गफूरुर रहीम, व अंत बिक़ौलिक सादिक़ुल लस्त बिमकज़ूबिन नज्जिनी या अल्लाह मिनल कर्बिल अज़ीम वल गम्मि, व अंत ग़ियाथु कुल्लि मकरूब व मसरूफ व मज़लूम, व अंत अला कुल्लि शैइन क़दीर। वहफ़ज़नी मौलाय मिन आफ़ातिद दुनिया वल आख़िरह, वला तफ़दहनी या सय्यदी अला रुऊसिल ख़लाइक़ ख़ासतन फ़िल यौमिल मौऊद। अल्लाहु अकबर अल्लाहु अकबर अल्लाहु अकबर कबीरन ला ज़िद्द लहु वला निद्द लहु वला निद्द लहु वला शिब्ह लहु वला हद्द लहु वला अद्द लहु वला मिस्ल लहु वला कुफ़्व लहु वला नज़ीर लहु वला वज़ीर लहु वला शरीक लहु फ़िल मुल्क। अस्अलुक या अज़ीज़ या अज़ीज़ या अज़ीज़ अन तुअज़्ज़िज़नी बिल इज़्ज़ति वल अज़्मति वल किब्रियाइ वल हीबति वल किब्रियाइ वल हैबति वल क़ुदरति वल जबरूत। या अल्लाह या अल्लाह या अल्लाह या रहमान या रहमान या रहमान या रहीम या रहीम या रहीम अन तुरियनी फ़ी मनामी लिक़ाअ नबिय्यिक
وما رجوت منك وأكرمني بمغفرتك إنك على كل شيء قدير. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم يا حنان يا منان يا ذا الجلال والإكرام، أشهد أن كل معبود من دونك باطل. آمنت بأن لا إله إلا أنت. رضيت ربنا يا غياث المستغيثين، أغثني من النار. ربنا يا غياث المستغيثين، أغثني من النار ونجني من سخطك وأجرني من عذابك، وفرج عني شر كل خلقك، وارزقني رزقا واسعا مباركا حلالا طيبا. آمين آمين آمين. لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام. اللهم أغنني بحلالك عن حرامك، وبطاعتك عن معصيتك، وبفضلك عما سواك. إلهي خلقتني ولم أك شيئا، ظلمت نفسي وارتكبت المعاصي، وأنا مقر بذنوبي. يا رب اغفر لي إن غفرت لي، يا رب فلا ينقص من ملكك شيء، وإن عذبتني يا رب فلا يزيد في سلطانك شيء. يا رب تجد من تعذبه غيري، وأنا لا أجد من يغفر لي ذنوبي غيرك. يا غفور يا رحيم يا ذا الجلال والإكرام، ويا أرحم الراحمين. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين، وسلم تسليما كثيرا كثيرا برحمتك يا أرحم الراحمين. या अल्लाह या रहमान या रहीम। या अल्लाह हमने जितने भी दुआ आपसे मांगी या अल्लाह इसको कबूल फरमाए। या अल्लाह हमारे तमाम मुश्किलात हल फरमाए।